ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ከመይ ኣለኹ። ሎም መዓልቲ ንሪኦ ትንሳኤ ናይ ብሉይ ኪዳን ናይ ሓድሽ ኪዳን ሚስጥር ትብል እዩ መበገሲና ሮሜ 4 ምዕራፍ ካብ 23 ክሳብ 24-25 ከም እንፈልጦ መፅሓፍ ሮሜ ዝፅሓፈሉ ምክንያት ኣብ መንጎቶም እስራኤላውያን ነይሮም ናብ ጎይታ ድመፁን ሓጢአተኛታት ነይሮም ካብ ጭቡ ዝበሉ ናብ ጎይታ ድመፁን ኣብ ማእከልቲ ቤተክርስትያን ክርክር ስለተላዕለ እዩ ሓናስ ብሕጊ ሙሴ ነርና እዚኦም ከዓ ዋላይ ሃለወኩም የሱ መፃ መድሓኒ ድብል ዋላ ሃለወኩም ብክርክር ተላዒሉ ጳውሎስ እንታይ ይብሎም ኣብ ሮሜ ቀዳማይ ምዕራፍ ኩሎም ቶም ኣሕዛብ ኩሎም ሓጢአተኛታት እዮም ብሎም ስዑቶም ኣይሁድ የስ ኣይበልና እንዲና ብሉ ሮሜ ካልኣይ ምዕራፍ መፅኢ ከዓ ዋላቶም ኣይሁድ ሓጢአተኛ ኢኹም ብሎም መን ዳኣሉ ፃድቅ ምሰሉ ሮሜ 3 ምዕራፍ ኩሎም ዋላ ሓደ ፃድቅና ሓጢአተኛ ኢሉ መዝሙር 14 ብሎ ይጠቕሰሉ እዚ ማለት ሓጢያሲ ብደም ካብ ኣዳም ዝሓለፈና መንፈስና እምበር ብስራሕና ይኮነ ተሓጢያ ድበሃል ዘሎ ይብሎም ድልየት ኣለኹ ኣብ 4 ምዕራፍ ግን 23-25 ከምዚ ይብል ኣብርሃም ሲ ይብል ንወዲ ይስሐቅ ሰዋ ኣለይ ክብሎ ከሎ ሕራ ኢሉ ካራ ዘንበልበለ ካሓርዶ ኢሉ ወዲ ጨኪኑ ዘይኮነስ ብል ወይ ድማ ንመቓብር ከፋን ወኢሉ ዘይኮነስ ብኡ ከፍርየካ እየ ስለ ዝበሎ ኣምላኽ ስለ ዘይሕሱ ዋላ ቶሞተን ይስሐቅስ እንደገና ኣጥዒኮ ተሰኦ እዩ ዝብል እምነ ስለ ዝነበሮ እዩ ከምዘተንሰኦ በዚ ትንሳኤና ይስሐቅ ምስ ኣመነ ኣምላኽ ፅድቅ ገይሩ ቆፂሩሉ ምስ በለ ንሕና ከዓ ብናይ የሱስ ትንሳኤና ሓጢኣትና ወሲዱ ሕጂ ተስኡ ስዒሩ ኢልና ስለዚ ኣመንና ንሕና ከዓ ፀዲቕና ይብል ስለዚ ኣብርሃም ብትንሳኤ ፀዲቑ ንሕና ከዓ ብትንሳኤና ፀዲቕና ኣብርሃም ብትንሳኤ ናይ ይስሐቅ ኣሚኑ ንካ ብትንሳኤ ክርስቶስ ኣሚንና ብካልእ ዛረባ ይስሐቅ ናይ የሱስ ክርስቶስ ብሉይ ኪዳን ይኸውን ብሉይ ኪዳን የሱስ ይስሐቅ ኣብ ብሉይ ኪዳን የሱስ ክርስቶስ ኣብ ብሉይ ኪዳን ይስሐቅ ሓደ ክኸውን ኣሎ ተምሳሉ ማለት እዩ ኣብዚ ግን ሓደ ነገር ክብለኩም ኣነ ክፀደቅ ከለኹ ፀደቕኩ ብስራሕ ኣይኮነን ብፆማ ኣይኮነን ብግብሪ ኣይኮነን ክርስቶስ ተሰቂልለዩ መይትለዩ ሓጢኣት ኩሉ ኣብ ሲኦል ደርብዮ እዩ ተዓዊት ተስኡ ኢለ ስለዚ ኣመንኩ እንካታ ፅድቅናተይ ኢሉ እግዚኣብሄር ኣብኡ ምስተስአ ዝሃቦ ብምሉእ ፅድቂ 6113 ሕግታት ፈፂምካ ኢኻ እንካ ፅድቂ እንካ ዝበረኸት ምስበሎ ንሰዕበኒ ዘበለ ኢሉ ንዓይ ሂብኒ ንዓኹም ይብል ስለዚ ኣምላኽ ኣብ ብሉይ ኪዳን ንሓጢአተኛ ይሰምዕን እዩ ክባርኽ ንፃድቕ ክፍውስ ንፃድቕ ክሕሉ ንፃድቕ ካናኸን ንፃድቕ እዩ ሊተራሊ መፅሓፍ ቅዱስ ምሳሌ 25:28 ፀሎት ፃድቕ ትሰሚዕ ዝብል ቀዳማ ጴጥሮስ 3:12 ፀሎት ፃድቕ ኣምላኽ ፀሎት ትሰምዕ ንፃድቕ ይሰምዕ ካልኣይ ድሕልዎ ንፃድቕ እዩ መዝሙር 5:12 ከም ብዋልታ ንህዝብኻ ብፀጋ ትኸቦ ካልእ ድዕውቶ ንፃድቕ እዩ እስያት 3:10 ንፃድቕ ፍረ ግብሪ ክበልዕ እሞ ተዓዊትካ በሎ ብተብዕ ተባዕ ድኸውን ትብዓዲ ውሃቦ ፃድቅ እዩ ምሳሌ 28:12 ፃድቅ ከም ሸደን ኣንበሳ ይተበ ስለዚ ኣብ ፃድቅ ዘሎ እቲ ጉዳይ ስለዚ ንዓና እግዚኣብሔር ኩላ ምስ ረኣያ ፈውሲ ይኮነን ሂብና እግዚኣብሔር መጀመርያ ሂወት ኣይኮነን ሂብና እግዚኣብሔር መጀመርያ ሓይሊ ይኮነን ሂብና እግዚኣብሔር በረኸት ኣይኮነን እንታይ ዳ ሂብና እታ ፅድቁ ፅድቂ ወዱ ፅድቅናቱ ብክርስቶስ ገይሩ ሂብና እታ ፅድቂ ኩሉ ምፅያቱ ስለዚ ካብ ብሕጂ ክዛረቡ ከለኹ ከም ዝበሉ ዝኣዋጅ እዚ ኣነ ፀዲቀ እየ እታ ፅድቂ ኣምላኽ ዝፈውሱ ምልከታ እዩ ኣነ ፀዲቀ እየ እዚ ህወ ትምልከተኒ እዩ ኣነ ፀዲቀ እየ እዚ በረኻ ትምልከተኒ እዩ ኣነ ፀዲቀ እየ ስለዚ ፕሮሞሽን ናተዩ ኣነ ፀዲቀ እየ ነቲ ፅድቂኡ ኩሉ ዓሲልዎ ማለት እዩ ይራሚ እዚ መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኩሉ ሰብ ከተብፅሕዎ ደልያ ኣለኹ ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ ብመሰረቱ ክንፈልጦን ክርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ እዩ ዘሎ ሮሜ 10 ምዕራፍ ካብ 1-4 ፊልጲ 3 ምዕራፍ ካብ 5-10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቅቲ እየን ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል ሰብ ዝገብሮ ፅድቂ ገይሩ ዘምፅኦ ፅድቂ ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካይሉ ዝበካ ፅድቂ ብህያብ ምልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ፅድቂ ምስ ሃበካ ናቱ ፅድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ፅድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64:6 ፅድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ፅዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ እሞዛ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም ቁፅሪ 1 ሃይማኖታዊ ሰብ ምዃን ናይ ሃይማኖት ሰብ ምዃን ሃይማኖትካ ምኽባር ዓጥዒትካ መሓዝ ሃይማኖትካ ሲ እዛ ፅድቂ እዚ ኣይተውህበካን እያ ኣነ እምነት ኣለኒ
ሃይማኖት ኣለኒ እዚ ሕዚ የደለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ፀድቂ ክህበኒ ኣይክእልኒ ካልኦቱ ናብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልኒ ናቱ ወንጌል ዮሃንስ 3ይ ምዕራፍ ካብ 1 ክሳዕ 6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መፅሓፍ ቅዱስ መምህር ናብ የሱስ መፀንታ ኢልዎ የሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስን ተደይ ተወሊድካ በዚ ሒዝካ ደለኻ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልኒ ኢኻ ክትሪኢ ኣይትኽእል ክትኣቱ ኣይትኽእል ኢሉ ሰንቢዱ ካልኣይ ነጥቢ ፅቡቕ እንተገበርኩ ትብሉ ሰባት ፅቡቕ እንተገበርኩ ንብል ሰባት ፅቡቕ ሰናይ ተግባር ኣብ ቅድሚ ኣምላኽ ቅቡል ዶ እወ ናይ ኣምላኽ ፅድቂ ክህበና ግን ኣይክእልኒ ግብሪ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ሓደ ቀርኔሎስ ሽሙስ ገባሪ ሰናይ ነይሩ ኢሉ መፅሓፍ ቅዱስ ንድኻታት ይምፁት ነይሩ ኢልዎ ኣምላኽ ትትገብሮ ነገር ተቐቢልዎ መንግስቲ ሰማይ ክእትዎ ስለ ዘይክእል ግን ወንጌል ክነግረካ ጴጥሮስ ዝበሃል ፀዊዕካ ወንጌል ስማዕ መጀመርያ ንዓይተቐበለ ንወደይ ተቐበሎ ኢልዎ ቅዱሳን ሳልሳይ ነጥቢ ኣብ ስልጣን ስለ ዘለና ኣብ ናይ ቤት ትምህርቲ ክኸውን ኣብ ስራሕ ክኸውን ኣብ ስራሕ ዓለም ክኸውን ይኽእል ኣብ ሃይማኖታዊ ስልጣን ክኸውን ይኽእል ኣብ ስልጣን ምህላውና ነታ ናይ ኣምላኽ ፅድቂ ኣይህበና መንግስቲ ኣምላኽ ኣይእትወና እዚ ድበልኩኹም ግብሪ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1 ስጋ 4 ኣብኡ ቀርኔሎስ በዓል ስልጣን ነይሩ እዩ ዝብለኩም ግን መንግስቲ ኣምላኽ ክኣቱ ናይ ኣምላኽ ፀድቂ ቅበልካ ኣይትኽኣለ ሮማዊ ሰብኣይ ከኣማትዎ ሻሙናይ ምዕራፍ ፍቅሪ 6 ከ ኣለኩም እቲ ሮማዊ ሰብኣይ ንዮስቶ ደይቅበሉ ናብ ሰማይ ክኣቱ ይከኣለ ራብዓይ ነጥቢ ገንዘብ ስለ ዘለና ኣብ ገንዘብና ስለተወከልና ስለተመካሕናን ብገንዘብ ድእቶ ከዓ ብሃብቲ ድእቶ ሃብትን ገንዘብን ጥሬትን ንዋትን ኣብቲ መነባብራ ክቁርብ ኣስተዋፅኦ ክገብር ይኽእል ኸውን ኣብዚ ሓፃር ሂወን መንግስተ ሰማይ ክእትወካ ናይ ኣምላኽ ፀድቂ ክህበካ ግን ኣይክእልን እዩ ማርቆስ 10 ምዕራፍ ርእዮ ካብ 5 ጀሚርኩም እቲ ሃብታም ሰብኣይ ኩሉ ድኻታት ሸይጥካ ሰዓበ ንስበሎ እንዳሓዘነ ኸደ እዩ ዝብለኩም የሱስ ድሕሪኡ ተዛረባ ርእዩ ኣብ ሃብቶም ዝውከሉ ገንዘብ ዘለዎም ሃብቲ ኮነ እንተፀሊኡ ደሎ ኣብ ገንዘቦም ዝውከሉ ከምዚ ድኸደ ሰብኣይ መንግስቲ ኣምላኽ ከምዚኣቱ ነግረኩም ኣለኽሉ ቅዱሳን ሓሙሻይ ነጥቢ እንብሎ ንሕና መዓልቲ ድፈርደና ኮይኑ ስማዓና መዓልቲ ማለት ሓደ መዓልቲ ወይ ድማ ሓደ ግዜ ወይ ምስ ሞትና ሽዑ ዕጫ ወዲቕልና ስክእትወና ክእል ዩ መንግስቲ ሰማይ ንብል ኖኖ መፅሓፍ ቅዱስ ወንጌል ዮሃንስ 5 ምዕራፍ 6 ምዕራፍ እንታይ እዩ ድብል ክዛርብ ከሎ ብግልፂ ወዲ ዘለዎ ሂወት ኣለዎ ወንጌል ዮሃንስ 3:36 ወዲ ዘይብሉ ግን ቁጣዓ ኣምላኽ ኣብ ልዕሊ ይነብር እምበር ንሂወት ከቶ ኣይርኣን እዩ ወንጌል ዮሃንስ 5:24-25 ቃለይ ዝሰምዕ በት ዝለኣኸ ንዝኣምን ናይ ዘለኣለም ሂወት ኣላቶ እቲ ድሰምዓኒ ቃለይ ዝሰምዕ በት ዝለኣኸ ንዝኣምን ናይ ዘለኣለም ሂወት ኣላቶ ድሓር ተዛረባ ዘረባ ጎይታ የሱስ ክርስቶስ እቲ ወዲ ኣምላኽ ስለዘይኣመነ ግን ድሮ ተፈሪድዎ ኣሎ ወንጌል ዮሃንስ 3 ካብ 15-17 ብወዲ ዘይኣመነ ሕጂ ተፈሪድዎ ኣሎ ሓደ መዓልቲ ይኮነ ኣብዚ ከሎሲ እቲ ዕድል እቲ ኖ ዝበለስ ኣብዚ ከሎ ተፈሪድዎ ኣሎ ሞዕድል ኣለዎ ዶ እዎ ካብዛ ፍሪ እዚኣ ነፃ ክወፅእ ስለዚ ቅዱሳ እንታይ ንብል ኣለና ኣይምን ናይ እግዚኣብሔር ቤተሰብ ሰምዑን ዘበልኩም ብምሉእኩም ናይ ኣምላኽ ዓይነት ፅድቂ ዳ ከመይ ጌርና ክንቅበላ ንኽእል ኣስተውዕሉ እንታይ ኢለኩም ዓንቲ ወይ ተቐዳመይ ሰሪሕካ ተምፀያ ሞዞም ፃድቃና ድበሃሉ ኸዳ ፅቡቅ ሞዞም ድፀድቁ ሰናይ ዝገብሩ ኸ ፅቡቅ ካብ ሰብ ንሰብ ተወዳዲሩ ተሓደይ ሓይሽ ይኸውን ስለዚ መፅሓፍ ቅዱስ ኣይልዎ ናይ ሰብ ፅድቂ እንታይ ኢልዎ እግዚኣብሔር ኣብዚ ምድሪ ዝትገብሮ ፅድቂ እዎ እግዚኣብሔር ይሰምዖ ይርዮ ኸ ዓስቢ ኸ ኣለዎ መንግስተ ሰማይ ዝኣክል ኣብቲ ናይ እግዚኣብሔር ፃዕዳ ዝፋን ዝኣክል ኣብቲ እግዚኣብሔር ፍፁም ኣብ ዘይቀረ ብርሃን ተቐሚጡዎ ዘሎ ክእትወካ ኣይክእልን እዩ ኣብኡ ከቢድ እዩ ሓንቲ ቓል ክምበልኩም እዮብ 25 ናቱ ክብደት ክርዳኣና እሞ ኣብኡ ገጽካ ክትቀርብ ከም ዘይትኽእል ኣነ ቐርብ ከም ዘይክእል ንስኻትኩም ክትቀርቡ ከም ዘይትኽእሉ ሰብ ናብኣ ጠወር ኢሉ ክኣቱ ከም ዘይክእል ብሰናይ ተግባሩ ኾነ ብናቱ መንቀሳቃስ ክንርኢ እዮብ 25 ካብ ሓደ ምልክን ራዕድን ናቱ እዩ ኣብ ኣርያሙ ሰላም ይገብር ንሰራዊቱ ቆፅሮም ዝኽእል መን ኣሎ ብርሃኑ ዘይበረቐ ኸ መን እዩ ሰብ ደኣ ከመይ ኢሉ ቅድሚ ኣምላኽ ክጸድቕ ውሉድ ሰበይቲ ከመይ ኢሉ ንጹህ ክኸውን ይኽእል ኣሽንኳይዶ ሰብ ዝሓሰኻ ወዲ ሰብ እዚ እብእብሲ እንሆ ወርሒ እኮ ደሚቓ ኣይትበርህን ከዋኽቱ ናብ ቅድሚስ ፅሩያት ኣይኮነን ኦ ማይ ጋድ ኮኸብ ከማ ናብ ቅድሚ ፅሬት ይኮነትን ኢልካ ብርሃናት ብምሉእን ዘንደሚቐን ድረአያ ከማ ናብ ቅድሚኡ ንፅኸት ኣይኮነን ይዕንቲ እግዚኣብሔር ሓጢኣት ንምርኣይ ፅሩያት እየን ኣየናይቲ ሰብ ኮይና ኣየናይ ሰናይቲ ጌርና ኣይትኽእልኒ ኸ መንግስቲ ኣምላኽ ትኣቱ እሞ እንታይ ዳ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ዶ እትወካ እታ ናይ ኣምላኽ ፅድቂ ኸዳ ከመይ ክንቅበላ እዚኣ ድበልኩም
يسوس وانجيل يوحنس 14 خمسة يقول أنا من قدي حقي هوتي زي بقى كأتوا دخل سب بس نقولكم بقولوا كأتوا دخل سب يلاني تما قد أني نعنا باي سلوزي ما تيوس عشرة حد إسران شو مثلا أتو متسعره أنت هيك نجبر نسعر من قصة سمعك أتو أنت هيك تجبر تسعره سرك أملاك تقبله قط أملاك تريه أبز ما درت سعره ظلهم أي كأني له نباي نوع مجمره أنا أعرفكم سلوزي جبرها ورا تربعة عشرة غلته بقوا كن دحين إن خال أبتحت سماي نخال أيتو هبنمو نخال تمل قال كتو أتمل مدحان بحدا خال كتو يلبون سلزي اجزي ابي ربو ناتو صدق من هو نودو هيو تايلو هبلي تقبله كازبله ناتي صدق هبومو باايا تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائك تخري يخلوف تا ابدغ سماي ناي ابو صدق لكاديو اذا ناي ابو صدق خن من هو نودو هيو نا مدري نستقبله كازبله هبلي لو لوما انا يسوس قبول خلي سرحي فصن جبرني كني تلقى لك يسوس سلكم زموت كان كم تسقل كان كم تتسقل كم ويت كم تسقك بلبي امنك بافك امسكر الله دحريلك شعن شعو ثاني ابو صدقي نبلب خخت مصيا سماينات كخون ابينا بوت حليهم اذ زو زاره ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صلي ودلخ صلو صلي اذا ما عتي تحلفكم بليز كذكروا بحما ايدلني زعم عزي اخ ذكروا هي ودرخكم لا معلت خوين اخ ذكر الدلع كم زولو قويتا يسوس يمسكنا كالوخ قالكاق سمع قزيز تزهاب كاني انا حتي اتنياي يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغالكا كم زموت كان تسيقاون ابيوان املاخ كم زلخا ومولو قلبي يأمن بافيكا يمسكرا لوخ قويتا يسوس هي ودكا كم زهاب كاني حجي لبي هبك كالوخ لا تقبل كاني تمسكن حجانا داقم توليدي حتي فترات كوينيه بسم يسوس امين زغبر كاز باملاخ يسوس كريستوس اب تولد لغزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زيدو نيرو اب لوقاس 173 ترينا 74 975 بقدسنا بصدقن بخلو علتنا اب قدميو كابي صلاتنا دحنا بزي فرحات كنملخو اينا نكريستيانات موغا تدالو كابت بوزح قال شو اتفلاصاتات لو مشات كزاربي قطري حاجه نكريستيانات موغا اب هيوات بأمنت كي زاربون بأمنت كي قبرون بأمنت كي سرحون نقدميت كي كنون زحز سيطان زدالو واتمت فرحات زبهات ايو الام لاخ مسرد جن نفرحات نايقزا رؤس ملسا اللوو اقزي ابير نخل مكرا موتس اسل ازلوو فرحات مالت كاب تريو تداغاقامي وي كاب تسمعو وي اب حلو في تاريخ كازوارد كاين ناكا لو صوات ودكتن اب قمتي اتو نقدميت كي تخيد ما اسرت دقبر فلاصا ايو كاب سيطان زدالو واتمت ناي فرحات جن هزب املاح نت ازوات اللي مقدي اللو متحق زارب كلو قدام يوهانس 14 شمونته فرحات سقايت رايدة متسئل الناس سقايا زنبركاي كتاب فقر فتسمت قنا نفرحات اوتيا تبارو مالت فتسمت الملئت اني املاح فقر تردأتو املاح كم زفقرو املاح كم زقدسلو املاح كم زحليلو يحليفو نتسألعي كم زيهو زعمن نزر الدان سبقن ناي فرحات منفس القسو كم فقد املاح نقدميت النخد يزاربن يقبرن يسرحن يقلقل نبر بحلو تاريخو اي تحز كالاي نكريستيانات عطيت الحزم ويد ما كان من السيطان زلك فلاص اكونن يزبلو وي كلني امصح قدوس كالاي قرنطوس 36 موسى زغلغلو زنبر اغلغلو تنحغاغات بملئن كلني حمز نبر ايوز زارب ويد ما تاغلغلو تتناي كلني اغلغلو تيلولو مصحف زارب كله كلني كترغمو كله فردي مالت كوينو بستزارب كايو جيغا بز حسن كايو جيغا بز غبر كايو جيغا ويد خامن ودقتن اناتس داي سبات افتخاري هونه حاجه حاجه جيون سبات ممهران لكيمو ويد ما اند غزار سخ امرها تورمنت دا غبره زساقيكا هوينو يخوننا كايو مصحفك زارب كله روميش مونت حدن كلتن اتوم اب كريستوس يزلو كلنا يبلو مقدم بالو حوار باولوس اب روميش 24 25 حق املا تزاز املا فقد املا كغبر زي مخالو تداغاغامي موداقو وي انا مقدر سب انت اخ غبر الو كم تساقي دحر مراي امر ما شمون تحدقن منفس قدس مسيح خمزيلو نتوم هيوتوم اب كريستوس تصورت
ኩነኔ የብሎምን ኢልዎ ምክንያቱ ክርስቶስ ኢየሱስ አመስቀል ናይ ናአኻትኩም ክብል ሐንሳ በአቡ ስለተ ኾነነ ሮሜ 8 ተቀብ 1 ስጋ 3 አመስቀል ካለና መጽሐፍ ቅዱስ በመስቀል ስጉህ ህልፉ በማሃ ናሃጢያት ባዕሉ ኮኒን ወይ ክርስቶስ አቅን ማምላክ ስለዝራኤልካ ክሪኤልካ ኾለናትካ መስቲያ ወይ እግዚአብሔር አምላክ ናአኻዘ ኮነ ቀድሙ ሽምካ ሽምካ ጽዋ ኾለ ክርስቶስ ስለዝራኤል አይቱ ኹነኒኻ ሕስካ ዘለኻ ህይወት ናትካ ይኮነን ወይቱ ናትካ ህይወት ምክንያት ኃጢአት ናይ አዳም ናይ ክርስቶስ ህይወት ስለዝወነንካ አይቱ ኹነኒኻ ቃል ይሰምዕ በቲ ዝለኣኸኒ ዝኣምን ናይ ዘለዓለም ህይወት ኣላቶ ካብ ሞት ናብ ህይወት ተሳገረ እምበር ናብ ኩነኔ ናብ ፍርዲ ኣይቀርብን እዩ ደስ ይበልካ ደም ኢየሱስ ኣርእዮ ኢየሱስ ክርስቶስ ማን ፍሪ በሎ ወገን ኣምላኽ ኮይኑ ወገን ሰይጣን ወገን ሰብ ኮይኑ ኣእምሮኻ እንዳመፀ ኸሰካ ድመፀ መንፈስ ከምዝበሎ ኣይኩነኒ ክርስቶስ ተራእለ ይበሎ ሓደ ነገር ተረዳእ መፅሓፍ ክዛረብ ከሎ ትንቢት ኢሳያስ 43:25 ኣነ ስለ ርእሰኢለ ገበንካ ዝኽውል ድሕሪ ሕጂ ኣይዝክሮን እየ ኣምላኽ ሓንሳ ቕሬታ ድሓተትካዮ ኣይዝክሮን እየ ተኢሉ ይርስዖ እየ ተኢሉ ረሲዕዎ ጥራይ ደይኮነስ ከም ዝረስዖ ረሲዕዎ እዩ ሓሳዊ ኢ ሰይጣን ሰባት ሓሰውቲኦም ኣምላኽ በይኑ ሓቀኛ ኮይኑ ተረኺቢኡ ኣይትኮነን ኣይትኮነኒ ካብ ዘለኹምሞ ተስኡ ሰላም ንኣኻትኩም እዩ ሳልሳይ ንክርስትያናት ሰይጣን ንምውጋእ ዝጥቀመሉ ፍላፃ ኣዝዩ ደስሕቕ ኣብ ዝሓለፉ ልዕሊ 20 ዓመት ልዕሊ 25 ዓመት ኣገልግሎተይ ብርክድ በለ ዓጥዒቱ ዝሓዞም ኣብ ገለ እዋን እውን ኣብቲ መጀመርያ ሓደሽ ዝኾናሉ ግዜ ዝጥቀመሉ ነበረ መሳርሒ ሓሳብ እዩ እዚ ማለት ንምንታይ ሕማቕ ሓሲብካ ንምንታይ ተንኮል ሓሲብካ ንምንታይ ክፋእ ሓሲብካ ንምንታይ ሓጢኣት ሓሲብካ ብዝብል ንክርስትያናት ሓሙሽተ ሽም ይቦም ንገሊኦም ኣጋንንቲ ለካ ማለት እዩ ይብሎም ንገሊኦም ገና ካብ ሓጢአትካ ይፀረኻን ማለት ይብሎም ንገለገሊኦም ዘይዓበኻ ኾንካ ኢኻ ይብሎም ንገለገሊኦም ናይ ዘርእ መንፈስ ኣለካ እምበር ንገለገሊኦም ከዓ በፍፁም ሰይጣን ኣቲካ እምበር እስኻ በፍፁም ናይ ኣምላክ ትኮን ኣይትኽእልኻ ንምንታይ ዝተሓስብ ኢሉ የሳቕዮም ክነግረኩም ዘፍጥረት 4 ካብ 1 ስጋ 4 ቃየል ንኣቤል ክቐትሎ ሓሳብ ምስእቶን ሓሳብ ካብ እንዳ ድኳን ወይ ካብ እንዳ ዕድጊ ዓዲግካ ተምፆ ደሊኻ ተምፆ ኣይኮነን ኣብዛ ውድቕቲ ዓለም ስለ ዘለኻ ናይ ግድን ሓሳብ ክመፃካ ክሕምብስ ውዒሉ ማይ ከይተንከፈኒ ወፅ ክብል ዝኽእል ሰብ ከምዘየለ ልክዕ ናይ ግድን ኣብዛ ውድቕቲ ዓለም ሓሳብ ባዕልኻ ተምፆ ዘይኮነ ሓሳብ ዝውርወር ካብ ሰይጣን እዩ ግን እዮ እዋት ኮል ዕብራውያን 1:9 ጽድቂ ፈተኻ ዓመፃ ፀላእካ ስለዚ እግዚኣብሔር ሓለፋ ብፀትካ ብዘይተሓጎስ ቀብኣካ ክርስቶስ ንፅድቂ ይፈልጦ ንሓጢኣት ከዓ ይፈልጦ ድመረፆ ፅድቂ ከም ዝኾነ እንታይ መሪፅካ ትዛረብን ትገብር እምበር እንታይ ሓሳብ መፂእካ ሓጢኣት ኣይኮነን ኣይዓደግካ እዮን ዘፍጥረት 4 ካብ 1 ስጋ 4 ቃየል ሓሳብ መፂእዎ ንኣቤል ክቐትሎ ኣምላኽ ተዛረቦ እዚ ሓሳብ እዚኣ ኢልዎ እወ ከይትገብራን ከይዛረባ እንታይ ደኣ ክትገዝኣ ይግብኣካ እዩ ከመይ ገይራ ገለገለ ሰባት ሓሳብ ካብ ሂወቶም ከኣል ዝጥቀምሉ ሰለስተ ውዱቕ መረዳእታ ኣሎ ብስምስ ክብሉ ይውዕሉ ኣይከውን ይኸምኡ ኣይከይድን እዩ ሕጊ ስለ ዝኾነ ክመላለሰካ እዩ ካልኣይ ገለገለ ሳይንስ ዓለም ወዲ ሰብ ካብ ዓራት ክትስእ ከሎ 70% ሕማቕ ኢ ሓስብ ዝብሉ ኸም እዮም ካልኣይ ካብ ዝገርበኩም ነገር እዚ ሕማቕ ሓሳብ ብምፃእ ንስሓ ኣለኹ ብምባል ኣብ ንስሓ ክትነብር ኢኻ ሓጢኣታ ኢለን እዩ ሳልሳይ ካብ ሎም መዓልቲ ሕማቕ ሓሳብ ኣይሓስብን እየ ኖወይ ክትሓስብ ኢኻ የሱስ ክሳዕ ዝመፅእ ብሂወት ሳዕ ዘለኻ ሕማቕ ሓሳብ ክመፅ እዩ ክፁም ንፁህ ጥራይ ክሓስብ ደሊ እየ ተልካኒ ኢደይ ከምብረልካ ንሰማይ ክትከይድ ተደይ ኮይኑ የለን ኣብዛ ውድቕቲ ዓለም ኢኻ ዘለኻ ከመይ ጌርካ ስዕሮ ተልካ ግን ዘዝመፀካ ሓሳብ ኣይትገብሮን ኣይትዛረቦን ትስዕሮ ኣለኻ ማለት እዩ ስለዚ ኣብኤል ኢልዎ ቃየል ኣብ ደገላቲ ሓሳብ ሓሳብ መፅያ ኣላ ተግባር ደገ ፅበየካ ኣላ ሓጢኣት እያ ክትገዝኣ ይግብኣካ እዩ ምናልባት ድመፀካ ሓሳብ ተዛሪብካዮን ጌርካዮ እንትኾንካ ኸ ወ እግዚኣብሔር ኣምላኽ በደለይ ቀረበለለይ ስበልካ ስለኻ ድፈሰሰ 24 ሰዓት ዝዘውር ደም ስለ ዘሎ ንሓዋሩ ኸዓ ትነፅሕ ፀገም የብልካን ብዝመፀካ ሓሳብ ግን ኣይትኮነን ዝያዳ ኩሉ ከዓ ኣብ መንጎ ሓሳብን ኣብ መንጎ ዕርድን ዘሎ ፍሉይ ከነላልዮ ግባእ መፅሓፍ ክዛረብ ከሎ ካልኣይ ቆሮንጦስ 10 ምዕራፍ ቅድሪ 4:5 ምስ ፍልጠት ኣምላኽ ዝፃረር ልዕል ዝበለ ሓይሉ ኩሉ ንምእዛዝ ክርስቶስ ንማርኸሉ ኢና እንታይ ዝተዓርደ ዕርዲ ነፍርሰሉ ኢና ይብል ኣሎ ሓደ ዕርዲ ኣሎ ሓደ ሓሳብ ኣሎ ዕርዲ ክስራሕ ከሎ ብሓደ እምኒ ይኮነን ብሓደ 2-3-4 እምኒ ተደራሪቡ ኸም ስራሕ ሓሳብ ናብ ዕርዲ ስራሓሉ መገዲ ቀዳማይ ካልኣይ ሳልሳይ መዓልቲ እናተደጋገመ እናኳማ ስዓካዮምስ መፃኻ ዕርዲ ከይተሰርሖ ከሎ
أفرس شئك كم يجير كتفرس زبل بمئزاز كريستوس نفرس اللي إنايلو كريستوس تعزيزو ذهب كان بصرح النجار صدقي عرفتي سلام عود برخت هيوت بملوزي ناوج كايو إذا أرد ذهب هيوت كا كفرس يخد كريستيانا ربعي عينت فلات أتلا يسدو زي تبارك قالو مخنيات زي منجار زي مفلات ويبخال حساب كمتس بمقبار نابنت سبات بخلطة مجدنا برخت هيأتون توم قدامو عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلزت الله سلزت أمكو سلزت قلقلكو برخت يقبعن ميزبلو أي أتون يوم لقاس عسر تحوم الشغب حدث عسالة سانكتر رأيو أبقزان يرندي نوي حامت عقل قلق كان دي أي بارخن دي زبالي سب أي نيرو قلق اليوم فنبع لقاس عسر شمونته أنا خمزو قلني دي الله حاتي أتين يكون كن كم كالو أدكا يكون كن كلتشع أبسو منيس أو منيس اللي عشر كأي هبي دبالي كابتن كي دبال برغت ووت ان الفوتا قال قال سبات نويح بمقل قالهم نويح بمنبارم ابغويتا نويح بمثل لايوم بمصامم تراي برغت كتبيز دولي سبات كاب برغت ترفو خينوم توم كانوا اوت كا سلازي صمكو سلازي صلخو نويح ابغويتا سلازي غبركو سلازي غلغلكو نا غلغلو شم سلازي بالله كم زغبا هي هو سلازي لهو اي بارخ نزول سبات يوم بتز غبر كايو سناي اي تبارخ بتزودك يا ودقت اي تبارخ افيسون حاده سلسته قدامي بيتروس سلسته شعته غلاطيا سلسته 10 سلسته 10 4 برخد مص كريستوس بزبال اكل كريستوس تشكيمونا بيوت كاد مص او مساعته خاطرخ بمبر بسناي كان بودقت كان بصلوت كان بمدقاس كان بصوم كان بمبلع كان ناب هيوت كاد مص برخد يل جن عين صوم عين صلي غصام لا حي لمارت ايكونن كن صومن كن صلن كا زغبرنا نغر غير نغر مركاب ديكونس نا املاح دلنا فقري نزب املاح نرسنا زلنا ها ناي معباي دليت ديكوينو بوز متصغله فليحو بحجز ما حز فطر يلن تديكون كريستوس نخوتي تسقل نبلالنا مستر برهات كريستوس يسوسيو عبد خما ود قدلهم املكتنا دو او املكتكم عمشاي سبات شيطان كا 10 اب كريستيانات ماكل في اللاي تقمر فلاطا حلف تاريخ حلف تاريخ حلفي متحف كان قرنطس 517 بلي كل حلفي ازبل كل حدش كوينو ان قايدوني عمد كلت عمد دحري ثلاثه عمد نايت مالكو حلفه فيليب ثلاثه 917 دحري زلنا حدكو نابت قدمه يدلو اسبع عوت بخريستوس يسوس يغويل له زخدل دلو مجدي كريستوس يبحال زلوه اب كريستوس كروخو دلنا كريستوس بخريستوس تشافنا سبنيروس لذي نايت مالنا ذكره نايت مال ودقت تزارب كايو زحسب كايو زغبر كايو زودق كايو ان العال حجها الو دفرحك منفس بعلو هوني ابا امرو حمصيو بناي سبات افتخاريو اي تقبلو تمال خاليه لومي خاليه ابسا كنو سخا زغبا حقي نايت مال بو زيحده ذكرك تديت مرعوان يركن عا تديت مرعويون يركن عو ابز عد تديت مت نيركا اب تعد تديت نبر نيركا اب سرح تديت ات نيركا از بزنس تديت جمرون نيركا اب زيت خسيان تديت خيد نيركا اب سفره تديت عين نيركا مسكستو تديت غرامت ويدما تديت محزون نيركا مسكستو زغبر كا جيغاتات تعسا حب انت يتحبت يزبل از نامصا كساق كاي تفقدلو اب قدما يزلو يعبي دحري يزلو دحدك غويل لو خبلو اجو اجو شادي شاي عزي بزغر مجدي كريستيانات كساق يتخفو لتكملو مجدي حلمن مفرح زلوات بيتني كاب تزغر مكم زغونه يخن تنبيت كون النبيات كفرارح تجميرو كاب املاح كم زي مخانو نغركم فوت ويد ما منفس فرح عند حرد على حضركم كوينو قالات ميتوس حدا 4 9 7 املاح منفس تبعت فقر الراس خامك زامبر منفس فرحات ايهابنان سلا زغدد زبله تدغير كايو الو صعبين زنغر زفرارح كاب غبايه هون خط سب مستفله قرعد زوت تخوينو كاب املاخنا املاخن با املاخنا كورنا قال اي كاب حلمي شيطان الحلم تاع مي تقملو سباتكم موتو ابو عد حو حفتي ازمات كموت يركم كدهو خلهم كطمي كاب صراحه كتبارروا كتشنقوا كتباسوا كغدو خل سبات كريهم كلهم مولو ما عندي نز نغر تتقبلكم اكسس ركب نغو تسيكم كم زبلوا حنت قال اباي لو ملي سدد كايو اي سرحنيو املاح اذا حسب لي سناي تلكمو فريسو فريسو فريس اي ترعدو في ابيهر زعباكم زحاسوا ابزي دلو ابلي كلم املاح كحلم كم زخل حلم خلك كم زخل نفلت زياده كله كن حلم كبر بعتي بقس قداماي بلوم على تخت حسوا زغب وعلك تحلم تخلي خا مكبب حمشي معرف حدا كلتن
بلوم عال تحصو زوا عالكا كالاي اب ايو شامنام راف حلمو ايو سيطان حلمي يسددو سالساي سيقاغاز دليو ايو واتكو ليهودا حادي شامنطن شعاتن يحلمنا النوال الرخوصو اما تيرا الشاقة اماتي واس حادم عراف اب كلو ابزا فترة سلاسا شعاتن جميركم املاك حلمي يلقعو دوز كل حلمي امينين وان مالتا يكونن كاب املاكن نا املاكن با املاكن زي كونه كت فولت بتعمي قليل نحادة نقر سلسة ربعتي تداغاقا من تحاليم كايو امو بتغكل تذكرو تدا اخونكا مسكال املاك سانة تخوين تقبلو زيادة غلقن مبقسي ناتكا ناتي حلم زي كونه ازقاليو ابزقال دويلكا نقوو سحالم كايو مستساكا قطر خونا نقوو تزارب املاك ايز حسب اللي سنايبل تني املاك خونيو تني كالك فرسي اما جرشا دست بالبسرات هالني نغرستانا دوغ ادمسل صلاي زمصو صلوتكا ايتملسن نمن تايدا ادونغي زبلي لومي صلوتكم زدونغو يلو لصلوخم من زخون دولو نن بين زخونه بليز ثلاثه نغر سمعن زيا قداماي امينكم صلوخم وسيطان ابكبابيكم مليسو انصارت نغر يزاربن زغبرن منياتو انت زامنكم متان كفرس بك داني اسلست عسرتشه مساتو سيدرق مساق ادنيغول شو عتش اي تحو قاصلو نت زامنو متان كملسو لز دوبلا تصلخايو كلاي كلاي اغزابير املاك كم فقادو زخونه صلوت يصلي سمع كم فقادو يتصلخايو تشغبر سالساي زياده كله كن انتو دونغي خم قال املاك كم فقاد املاك كم لب املاك تصليخا سلاذ قركايو مصحاك زارو كله قال ازار ميتو نغيرو نو يفقرو نبره مو دونغو يزبل اند حد دونغي كاسي يفقركالو مالتي حنا صلي اواز يكون اغزابير سي كم بعل ساميئيل كاب دانك سعبي إرشبع قالاتهم زي ودك كبت سباك تولد يا دونجيا يوسف دونجي تولد براهيل سندراهيل سألي إوازي كون اكزي أبير سي إسرائيل انقبت اندي بها لكارتا عب عالم دو كبلي اكزي أبير أملاك نيسا أبرهام إسان حموشان عمد كدونجي خلو زرعه أمال ليو أجوخاتكم انت دونجيو مدري نقوز أصباتين كاباكم كابت أولوتكم دول لدو انقوا دونجي سلام هيوت كازلوت ناب كريستوس اتمنت اميو تمرت مصحف قدس كيبرون كتمهارو تدليو بغلت مغدي تمرتي كتكاتلو تخلو اتقدماي بمغدي ايميل ناب كيبرون مينستري سكول @gmail.com نايمم هاد ليتكم مسلاكم بدمصن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسددلكم اتيكال اي بمغدي دحرغز kebronministry.com @home بمنسكاب كتمهارو تخلو نزبالة صحابيتا عب سكرين زلو تليفونات دولو لنا استفلالي حاناتن عميقن فلتأتك الأملاغ زحزت ورحاوت متحيط برهان مركاب للسعد تليفون وإيميل توقسنا سلام كميت أنحكم كبرات تخطات التمدبنا متحقق دوس كزارب كله او غبره حوارات 10 تشعته كست فقد عسرا بفلاك افقد 10 تاريخهما كم زيلو نخلت عمد قال املاح اندا قصله خدبل افقد عسرا وتجن قال املاح اندا تزرغحه اندا ابي خديب قدسان حيل طنقلتي سغا زناوص معنات قال املاح زاته وانت زرغحن اماني قال املاح زاته وانت زرغحن قطر كتم هاجر برخت ازابير يا اصلا امو سكم زنكبر قولوا سي 14 شيء اذا باخذكم تنغري دبدابي نابلودقيا غصكم كن زنبب غبروا ابلودقيا زنبرتك اباكم كم تنبب غبروا ازملو مقدسان اسكن زغبروا ابيتي كتكاتاتلو كابز حلف بركد بولا عمتات نويح عمتات صلحت مرتن بحج اب صباح نلقو فيديو متان كمصاكم تتبارخكم لخالوت متان كبصح اب تحت زلا ابيتيوب ابوستل حنشم لكم اعطيكم جست اب تحت دول اغزابير سمس سبسكرايب تبقيح ملكت اوقوا باقوغ احمد اكون كحبركم مالت ابغونا دنا دول نوتيفيكيشن متان كمصاكم تا دول قاططوا نوزحات نبرخات خوني لكم تامنكم بروخاتكم تبارخوا